بئله دونیانی تیکیر. عؤمروموز تیکدی فلک، گلدی شو دورانی تیکیر. منه یار اولمادی دونیا، بئله دونیانی تیکیر. قدّیم آلچاقدیر، یئتیشمیر کمریم فیل گؤتونه. ناچارام چارپایا اوستونده او حیوانی تیکیم. ناچارام چارپایا اوستونده او حیوانی تیکیم. لیلی و مجنونو تیکیم، شیرین و فرهادی تیکیم. چمن و باغ و گول و بولبول و شیدانی تیکیم. چمن و باغ و گول و بولبول و شیدانی تیکیم. دؤکتورو، نرسلری، سال شیشه انترنی، سرومی، بخش خونی، مرکز درمانی تیکیم. سرومی، بخش خونی، مرکز درمانی تیکیم. شهر چوخدور، دئمیرم شهرلری سایماق اولار. شهر چوخدور، دئمیرم شهرلری سایماق اولار. ناچارام فاکتور آلام، تبریز و تهرانی تیکیم. ناچارام فاکتور آلام، تبریز و تهرانی تیکیم. نه قدر شخصی ماشین واردی، تیکیم اگزوزونو. نه قدر شخصی ماشین واردی، تیکیم اگزوزونو. اوپلی، مسکوویچی، مزدا و پیکانی تیکیم. اوپلی، مسکوویچی، مزدا و پیکانی تیکیم. آریامهر بیزی دوشمنه محتاج ائتدی. آریامهر بیزی دوشمنه محتاج ائتدی. اؤزونو، آروادینی، قیزلاری لیلانی تیکیم. اؤزونو، آروادینی، قیزلاری لیلانی تیکیم. قیچلاریم آغریدی از بس کی کوپن گزدیردیم. قیچلاریم آغریدی از بس کی کوپن گزدیردیم. قند شکر، یاغ دویونو، اجناس ارزانی تیکیم. قند شکر، یاغ دویونو، اجناس ارزانی تیکیم. نه قدر عکسی سالان واردی، تیکیم دوربینینی. نه قدر عکسی سالان واردی، تیکم دوربینینی. کوداک ایله فوجینی، بیر ده کونیکانی تیکیم. کوداک ایله فوجینی، بیر ده کونیکانی تیکیم. دوه‌نی چؤلده تیکیم، کرگدنی جنگلده. دوه‌نی چؤلده تیکیم، کرگدنی جنگلده. ساریغی روزخانادا، گؤیده‌کی قارقانی تیکیم. ساریغی روزخانادا، گؤیده‌کی قارقانی تیکیم. 20 ایل درس اوخودوم، دؤکتور اولام، اولانمادیم. 20 ایل درس اوخودوم، دؤکتور اولام، اولانمادیم. دؤکتوری، مهندسی، جمله اطبانی تیکیم. دؤکتوری، مهندسی، جمله اطبانی تیکیم. توپ فوتبال کیمی هامی منه پیروز اولدو. توپ فوتبال کیمی هامی منه پیروز اولدو. گلری، گوش و وسط، داور میدانی تیکیم. گلری، گوش و وسط، داور میدانی تیکیم. چمن اوستونده یاتان شیش جیبی شلواری تیکیم. چمن اوستونده یاتان شیش جیبی شلواری تیکیم. منی سرباز آپاران سربوز و سروانی تیکیم. منی سرباز آپاران سربوز و سروانی تیکیم. خسته از بس کی بو قد شعر دئدیم، خسته از بس کی بو قد شعر دئدیم، شعری ده، شاعری ده، شعر چیخاردانی تیکیم.